سیاره زمین مکان زندگی انسان هاست. سیاره پر از معجزه ها و پر از آفریده هاست. آن چیزی را که ما در روی زمین با چشم سر می‌بینیم تنها قسمی از سیاره زمین میباشد. اگر ما به قعر زمین با نگاه علمی نظر اندازیم به نظر می رسد که زمین سیر و اسرار گذشتگان ما را پنهان نگاه می دارد و تنها با زحمت انسان‌های دانشمند و پژوهشگر آنها را بازیافت نموده آشکار می کنند. مخصوصاً در سرزمین تاجیکستان که مکان و جایگاه زندگی فرزانگان و دانشمندان بوده از تمدن و فرهنگ بای گذشتگان درک می‌دهد. در زیر خاک تاجیکستان اسرار زیادی خفته است که هزارها دلیل‌های علمی و روایت و قصه‌های جالب اطراف آنها وجود دارد. یکی از چنین بازیافتی نادر که باز یک صحیفه تازه تاریخ ملت را بازگو می‌کند، شهرتپه واقع در ناحیه فرخار ولایت ختلان میباشد. با مقصد آموزش و کاوش‌های باستانشناسی در این مکان مرکز تعلیمی استحصالی باستانشناسی شهرتپه دانشگاه ملی تاجیکستان فعالیت می‌کند که گروه ایجادی ما همراه با عالمان و مورخان ساحه از فعالیت این مرکز در سمت معرفی این گنجینه تاریخی شناس شدند. شهرتپه گنجینه زنده تاریخ تاجیکستان در آینه کشفیات نوی باستانشناسی بوده یکی از یادگاری‌های نادر تاریخی و فرهنگی منطقه به شمار می‌رود. این موضوع طوری از نامش برمی‌آید تنها یک تپه عادی پر از خاک نبوده بلکه باقی مانده یک مرکز قدیمی زندگی هنرمندی و فرهنگی انسان‌ها میباشد. تحقیقات باستانشناسی نشان می‌دهد که یادگاری شهرتپه از دوره‌های قدیم مکان زیست آدم‌ها بوده در خود آثار بیش از 1500 سال تمدن نیاگان را نگاه داشته است. امروز هر قبط خاک شهرتپه برای عالمان یک بازیافت نادر تاریخی و کتابی کشاده تاریخ است. در این موضوع دانشجویان تجربه می‌آموزند. دانش‌های نظریوی خود را در عمل تطبیق نموده بازیافت‌ها را از عمق تاریخ جستجو می‌نمایند. مرکز تعلیمی استحصالی باستانشناسی شهرتپه سال 2014 با مقصد گذرانیدن تجربه آموزی ارخئولوژی دانشجویان تأسیس داده شده است. این مرکز برای دانشجویان فاکولته تاریخ دانشگاه ملی تاجیکستان نه تنها یک پایگاه تعلیمی بلکه مکتب عملی آموزشی تاریخ میباشد. ناحیه فرخار یکی از ناحیه‌های میباشد که از جهت تاریخ شماره یادگاری‌های تاریخی در یکی از جایها اول می‌ایستد. در حدود ناحیه فرخار تا امروز زیاده از 50 عدد یادگاری‌های قدیمی تاریخی وجود دارند که بر روی خط یگانه جمهوری وارد گشته. از آن جمله بعد کوفتوکاوها و مهنت و زحمت‌های زیادی باستانشناسان سال گذشته ماه ایل سال گذشته 3 عدد یادگاری باستانی ناحیه فرخار بر روی خط عمومی جهانی یونسکو وارد گشتند. از آن جمله شهرستان زل زرد، جماعت دهقان‌مریخ، طاهرسرای جماعت دهات ظفر و شهرتپه جماعت دهات وطن که ما در آن قرار داریم. سالهای طولانی است که ما با اکادمی علم‌های جمهوری تاجیکستان با دانشگاه ملی جمهوری تاجیکستان شهرنامه داریم، همکاری‌ها داریم، همکاری می‌نماییم در ساحه باستانشناسی. هر سال دانشجویان اختصاص تاریخ و باستانشناسی با راهبری استادان و عالمان ساحه به جستجوی کاوش‌های علمی مشغول می‌شوند. آنها نه تنها دانش‌های نظریوی خود را صیقل می‌دهند بلکه به واسطه با اصول‌های حفریات، تحلیل بازیافت‌ها و حفظ میراث تاریخی شناس می‌شوند.
در موسم سال 2026 یعنی برای گذراندن تجربه آموزی دانشجویان فاکولته تاریخ با جلب دانشجویان اختصاص تاریخ و آرکئولوژیا ما به شهرتپه یعنی به پایگاه تعلیمی استحصالی باستانشناسی شهرتپه آمدیم و طی زیاده از 10 روز این جانب در اینجا به حفریات و آموزش و تحقیق آن مشغول هستیم. دانشجویان در نوبت اول تجربه که قبلا نظریه‌ای که در دانشگاه گرفته بودند برای عملی کردن آن یعنی دانستن اساسهای آرکئولوژیا، آشنایی با خود در نوبت اول با خود موضوع تاریخی باستانشناسی، دوم گذراندن разведка یا جستجوی باستانشناسی و سوم با کار کردن حفریات یعنی اندازه‌گیری ساحه باستانی و بعداً پیدا کردن آثار مادی که و اندازه‌گیری آن بسیار ضرور است. ما در این مرحله یا که در دوره تجربه آموزی سپری نموده ایستاده ایم. شهرتپه به حیث یادگاری باستانی به فهرست یادگاری‌های مادی یونسکو وارد گردیده است و این البته خیلی کار خوشبختی و افتخار ماست. از جانب دیگر ما همچون شهرتپه برای تیار کردن کادرهای جوان باستانشناسی بسیار مهم و ضرور می باشد. در این مورد همچنین حکومت محلی ناحیه فرخار و اجنتی حفظ یادگاری‌های تاریخی نزد حکومت جمهوری تاجیکستان در همکاری با دانشگاه ملی تاجیکستان برای ما شرایط را مهیا کردند و ما توانستیم که در اینجا حفریات‌های خود را ادامه دهیم. امسال ما البته ساحه باستانی 8 را به همچون مقصد حفریات خود قرار دادیم و در نتیجه گذراندن حفریات دانشجویان توانستند که آثار زیادی مادی را به دست بیارند. از آن جمله ظرف‌های کلان، خرد از نگاه حجم، ظرف‌های سفالی به دست بیاید. همچنین آلات‌های سنگی به دست آمد و چند نمونه‌های آلات‌های آهنی به دست آمد. یعنی کارد آهنی، دستپانه آهنی و هرچو گرهبند این چین تسبه‌بند یا میانبند نیز از اینجا پیدا کرده شد. از نزدیک دانشجویان به این شناس شدند و همیشه ما تاکید میکنیم که تاکیدهای محترم جناب عالی در مورد آموزش تاریخ خلق تاجیک و خصوصا تیار کردن کادرهای باستانشناسی جوان برای ما استادان دانشگاه ملی تاجیکستان در نوبت اول قرار خواهد داشت و آن را ما البته ادامه خواهیم داد. اهمیت چنین کاوش‌های علمی و آموختن تجربه در آن است که تاریخ‌شناسی آینده با آثار واقعی گذشته از نزدیک شناس می‌شود. واقعاً وقتی دانشجو از زیر خاک اشیاء چند هزار ساله را بیرون می‌آورد، او با گذشته رابطه مستقیم پیدا می‌کند. از همین لحاظ گذرانیدن تجربه علمی در این مرکز اهمیت کلان فرهنگی تاریخی دارد. وقتی ما در کتاب‌های درسی می‌خواندیم که همین کاوش‌های باستانشناسی را در عکس تماشا می‌کردیم و شوق پیدا کردیم که به همه چی باستانشناسی شویم و در نتیجه و امروز که ما همینجا آمدیم گفتگوهای باستانشناسی را همین آغاز کردیم و ما همین چیزایی را یافتیم که برای ما شوق رغبت زیاد داشتن و ما می‌خواهیم که در همین آینده برای دیگر نموده این کشفیات‌های خود را گذرانیم و سهم خود را در اینجا گذرانیم. زیرا علم تاریخ نیست، علم باستانشناسی نیست، یکی از علم‌های است که برای ما دانشجویان فاکولته تاریخ این دستاورد مهمی به حساب می‌رود. موسم حفریات سال 2026 برای محققان و دانشجویان تجربه آموزی مرکز تعلیمی استحصالی شهرتپه خیلی ثمره بخش ارزیابی می شود. در جریان کارهای آرکئولوژی یک قطار بازیافت‌های نادر و ارزشمند پیدا گردیدند که برای آموزش تاریخ عصرهای میانه منطقه اهمیت کلان علمی دارند. مهمترین و نادرترین بازیافت امساله که از موضع شهرتپه ناحیه فرخار یافت شده است، کوزه قدیمه می باشد که موجودیت آن به عصرهای 10-13 میلادی منسوب دانسته می شود.
طول چند روز است که در مجموعه استحصالی یادگاری شهرتپه ناحیه فرخار قرار داریم و در مدت کاوش‌های باستانشناسی ما با یادگاری‌های روبرو گشتیم که آنها با زمان‌های قدیمه یعنی دوره عتیقه و دوره یعنی سامانیان که تعلق دارد و با سروری استادان فاکولته تاریخ دانشگاه ملی تاجیکستان ما اینجا حفریات بردن داریم و در نتیجه حفریاتمان در قبط اولی ما در عمق 80 سانتی متر با کوزه روبرو گشتیم که کوزه در شکل پره قرار دارد و در هنگام کوفتکو باز با دیگر نمودی یادگاری ها از قبیل تیرگاند که تیری واخوردیم که یعنی نیزه نوکتیز و سفالپاره هایی که سفالهای دو یعنی سیردار هستند و آنها را ما حفریات بردیم و حفریات ما یعنی ادامه دارد و ما میخواهیم که در نتیجه در سالهای دیگر اینجا کاوش های خود را ادامه دهیم و همچون در آینده کادری یک برای متخصص خوبی همین ساحه خودمون بشویم و ما در مدت یعنی کوفتکو خود در موسم سال 2026 یعنی از همه یعنی موفقیت ما این بود که با دوره یعنی آرکیتکتور یعنی طراحی زمانی این شهر یعنی یادگاری که ما رو روبرو گشتیم که این طول اولین بار است که پیدا شدن دیوارهایی که با زمانی یعنی تعلق دارد. این دیوارها از آن دلالت می‌دهد که یادگاری شهرتپه دارای آرکیتکتور خود را داشتند و در نتیجه این کاوش‌های آرکئولوژی آنها را یعنی تحقیقات بردیم و می‌خواهیم که در آینده نیز با همین چنین نتیجه‌های کلانی خود برسیم. ارزش تاریخی این کوزه بیش از همه در آن است که آن از قبض‌های خاک یک لخت و به آسیب پیدا شده است. برای باستانشناسان چنین بازیافت‌ها خیلی مهمند، زیرا آنها امکان می‌دهند که اشیا به پورگی آموخته شده درباره نعمت‌های مادی و طرز زندگی آدمان گذشته معلومات دقیق‌تر به دست آورده شود. بازیافت یک کوزه به نظر عادی برای آدمان شاید تنها یک ظرف قدیمه باشد، اما برای باستانشناسان یک منبع نادری تاریخی می باشد. از روی شکل، طرز ساخته‌شوی و دیگر اصولهای بیرونی اشیا می توان معین کرد که ساکنان آن دوره چگونه هنر کلالگری داشتند، چه محصولات نگاه داشتند و سطح رشد مهارت و هنر آنها در کدام سطح بود. کشفیات دیگری که در یادگاری شهرتپه ناحیه فرخار انجام یافت، این پیدا کردن تیر پیکان می باشد. این بازیافت با محققان درباره ساخت اسلحه جنگی در آن دوره و درباره حفظ مدافعوی شهر معلومات می‌دهد. تیر پیکان نشان می‌دهد که ساکنان این موضع نه تنها با کارهای روزگار و کشاورزی مشغول بودند، بلکه برای محافظت خاک و دیار خود نیز واسطه‌های دفاعی ضروری داشتند. هر بازیافت و کشفیات خصوصیت، معنا و اسرار نهانی خود را دارد. همزمان پیدا نمودن دو سگک کمربند از یادگاری شهرتپه برای آموزش فرهنگ لباسپوشی، مناسبت‌های اجتماعی اهالی قدیم معلومات مهم پیشنهاد می‌نماید. علاوه بر این در این موضع تاریخی سفالپاره‌های زیاد آشکار و پیدا شده‌اند. سفال که از مهمترین منبع‌های باستانشناسی به حساب می‌رود، زیرا توسط آن باستانشناسان تاریخ پیدایش قبرهای خاک و زمین را معین نموده رشد هنرمندی و رابطه‌های فرهنگی جان آرامی آموزند. شهرتپه همچون یادگاری باستانی از نگاه آرکئولوژی دوره معینی خود را دارد و از نگاه تاریخی هم نیز به دوره معینی تاریخی منسوب می باشد که آموزش تحقیق البته این در یک سال یا 2 سال البته با ما امکانیت نمیدهد که ما پورا درباره این یادگاری پورا معلومات داشته باشیم، زیرا که یادگاری باستانی شهرتپه بیشتر از 3 هکتار زمین را در بر میگیرد. گذراندن اکسپدیسیای متشکل یعنی که بردوام در این شهرتپه برای ما امکانیت میدهد که در آموزش قبط‌های مدنی این شهرتپه ما خلاصه های جدی را به دست بیاریم. دیگر چیزی مهمی است که
мо албатта дар тайёр кардани кадрҳои бостоншиносии ҷавон саҳм гирифта истодем, онҳоро оварда истодем ва онҳо аз ин ҷо омӯхта истоданд ва бо қаноатмандӣ онҳо низ идома додани фаъолияти худ, кори худ, ҳамчунин идома додани таҳсили худро дар самти бостоншиносӣ онҳо бисёр ҳам бо як қаноатмандӣ изҳор доранд. яке аз кашфиётҳои муҳимтарини мавсимии нави ҳафриёт ошкор гардидани девори қадима мебошад. Ин девор аз се самт идома дошта эҳтимол ба қалъаи шоҳиён ё иншооти муҳими аҳолинишин тааллуқ дорад. Ин бозёфт аз ҷиҳати илмӣ аҳамияти махсус дорад. Агар таҳқиқоти минбаъда робитаи ин деворро бо сохтори қалъа тасдиқ намояд, олимон метавонанд дар бораи тарҳи шаҳрсозӣ, низоми мудофиавӣ ва сохтори идораи ҷомеаи қадима маълумоти бештар ба даст оранд. Деворҳои қадима ҳамеша танҳо санг ва хишт нестанд. Онҳо рамзи қудрат, тартибот ва сатҳи рушди ҷомеа мебошанд. ҳар як хишти чунин девор метавонад аз заҳмати инсонҳои гузашта ва зиндагии онҳо қисса кунад. пайдо кардани девор дар археология ба монанди осори моддӣ аҳамияти бисёр калон дорад. ин девор аз хишти хом сохта шудааст. андозаи хиштҳо ба андозаи 50, дарозии 25, паҳмӣ ва 10 сантиметр онҳо чӣ доранд, баландӣ доранд. дар байни ин хиштҳои дигар дар ҳаҷми хурд низ дида мешавад, вале афзалият бештар хиштҳои дар ҳамин андозаи бузург калонтар пайдо гардидааст. тибқи тамоми тадқиқотҳо маълум мешавад ки ин гуна хиштҳо ба давраи асри миёнаи барвақт мансуб буда дар сохтмонҳо истифода бурда мешавад. мо дар соҳаи бостонӣ 8 деворро кушодем. девори қисмати ҷануб, шимол ва ҳамчунин тарафи ғарбиро кушодем. ва ду девори ҷануб ва девори самти ҷануб ва шимол ба тарафи худи кӯҳандиз идома дорад. ин деворҳо ба тарафи кӯҳандизи шаҳртепа меравад ва аслан ин кӯҳандиз дар масофаи 50 то 60 метр қарор дорад. шояд аз нигоҳе ки ин хиштҳое ки пайдо гардиданд бо гаҷ оро дода шуданд, сафедии он боқӣ мондааст. вале гап дар сари ин аст ки бо сабаби он ки инҳо агар ба давраи асри миёнаи барвақт ки маъмулан тааллуқ доранд, тахминан 1300 то 1500 солро дар бар мегирад, вале солҳои зиёд дар зери хок мондааст ва бештари ҳамин худи гаҷе ки оро дода шудааст рӯи хишт бештар хира гардидааст. вале дида мешавад, хеле хуб дида мешавад ки ҳамин гаҷҳо рӯи ҳамин чизҳо, рӯи ҳамин хиштҳо боқӣ мондааст. ин бисёр яке аз санъатҳои бисёр меъмории замони асри миёнаи барвақтро нишон медиҳад. ин маънои онро дорад ки сокиноне ки дар ҳамин шаҳртепа зиндагӣ мекарданд ба машғулиятҳои гуногун машғул буданд, аз ҷумла бозёфтҳои дигар ё осори моддии дигаре ба даст омада аз он гувоҳӣ медиҳад ки дар ин ҷо масалан хиштпазӣ будааст, хишти пухта низ пайдо гардидааст. дар ин ҷо зарфпазӣ аз он ҷумла зуруфи сафолӣ будааст ки намудҳои гуногун ва шаклҳои гуногуни он низ ба даст омад. инчунин намунаҳои гуногуни олотҳои куфташудаи оҳанӣ ба даст омад ки онҳоро дар устохонаҳо омода кардаанд. говишҳои бостоншиносӣ нишон медиҳанд ки сокинони шаҳртепаи қадим ба ҳунарҳои гуногун машғул буданд. кулолгарӣ, заргарӣ, коркарди санг ва умуман косибӣ аз ҷумлаи соҳаҳое буданд ки дар ҳаёти онҳо нақши муҳим доштанд. ин далелҳои таърихӣ нишон медиҳанд ки ҷомеаи он давра дорои таҷриба, малака ва фарҳанги ғанӣ будааст. яъне гузаштагони мо танҳо зиндагии оддӣ надоштанд, балки соҳиби тамаддуну ҳунари пешрафта буданд. бозёфтҳои шаҳртепа воқеъ дар ноҳияи Фархор моро водор мекунад ки таърихи худро аз нав бо чашми дигар бинем. ҳар як ашёи пайдошуда далели он аст ки сарзамини тоҷикон дар тӯли ҳазорсолаҳо маркази зиндагӣ ва фарҳанг будааст. иштироки донишҷӯён дар ҳафриёти шаҳртепа барои таҷрибаи насли нави таърихшиносон ва бостоншиносон аҳамияти калон дорад.
зиёда аз ин ҳифзи ёдгориҳои таърихӣ танҳо вазифаи олимон набуда, масъулияти тамоми ҷомеа низ мебошад. вақте донишҷӯ бо дастони худ ашёи таърихиро аз зери хок берун меорад, ӯ арзиши таърихи гузаштаро бештар эҳсос мекунад. омӯзиши чунин таҷриба ҳисси эҳтиром ба таърих, фарҳанг ва умуман мероси миллӣ мебошад. шаҳртепа воқеъ дар ноҳияи фархори вилояти Хатлон яке аз марказҳои муҳими омӯзиши таърихи қадимаи Тоҷикистон ба шумор меравад. кашфиёти нави соли 2026 нишон медиҳад, ки ин мавзеъ ҳанӯз ҳам асрори зиёде дар худ нигоҳ медорад. кӯзаи қадима, тири пайкон, саргаки камарбанд, сафолпораҳо ва девори таърихӣ танҳо ашёи бостонӣ нестанд. онҳо дар маҷмӯъ садои ниёгони мо мебошанд, ки аз умқи асрҳо ба гӯши мо мерасанд. ҳар бозёфт дар шаҳртепа як пора аз хотираи миллат аст. омӯзиш ва ҳифзи чунин ёдгориҳо маънои ҳифзи худшиносии миллӣ, фарҳанг ва таърихи аҷдодонро дорад.